حقيقة العدل أساس الحكم. كل الحقايق نصفها كذبة الناس، تتخبى خلف الباب ما لها حراس، وتطل من بين النوافذ ضياها، تحتاج تحقيق ومحاكم وترباس، وسجون ما لها عدد ينتظرها، مكتب محامي دون الحق أرماس، ميت يغطيها تراب الملاهيف، نصف العمى شمس المحيا بنوماس، بيد المحامي لسانها سطر أوراق، وصوت النيابة نايبة توجع الراس، ويضيع صاحب حق بحضان قانون، وتبقى البراءة واسطة حاملة فاس، تتحين سقوط الدليل بعماها، ما دام والي الأمر في الجور غطاس، تلعب دهاليس المحاكم بالشطرنج، ونرد التلاعب بالخفافيش نداس. صحتكم.